السلام عليڪم رحمة الله وبرڪاته اڄ ٽيويهين رمضان جي رات آهي ۽ پاسيبلٽي آهي ليلة القدر جي، ڇاڪاڻ ته آخري عشري ۾ ايڪيهه راتن ۾ ليلة القدر ٿي سگهي ٿي. پر شڪر الحمدلله ته اڄوڪي رات تي مان جيئن قرآن ۾ اڳتي وڌندو اچان ته سورة ياسين تي پهتا آهيون ۽ مون کي ڏاڍي خوشي ٿي ٿئي ته سورة ياسين ٽيويهين رمضان جي رات تي اچي وئي آهي ۽ ٿي سگهي ٿو ته اها سورة ياسين اسان اڄ به ڪيون ۽ شايد جي رهجي وڃي ته سڀاڻي به شروع ڪنداسين. سورة ياسين جي باري ۾ پوء مان توهان کي ٻڌايان ٿو. پهرين الله تعاليٰ جو نالو وٺان، الحمد لله رب العالمين، الصلوة والسلام علي رسول الڪريم، اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا رب سائين، هي هڪڙي قرآن جي قلب آ، دل آ. هي سورة ياسين سڄي قرآن جي دل آ. مان توهان کي ٻڌايان ٿو، امام صادق رحم الله چئي ٿو ته ان ڪل شيء قلبن، چئي ٿو ڪا به شيء ان ۾ قلب هوندو، دل هوندي. و قلب قرآن ياسين، ۽ قرآن جو دل جيڪا ياسين آ. فقرا ياسين في نهاره قبل ام يمسي، ته جيڪڏهن هن کي ڏينهن جو پڙهندو رات ٿيڻ کان اڳ ۾ ته ڪان في نار محفوظين و مرزوقين، ته الله تعاليٰ ان کي پورو ڏينهن انهيء جي حفاظت ڪندو ۽ ان کي رزق ڏيندو. حتيٰ يمسي، ۽ جڏهن وري رات ٿي وڃي، من قرأ في ليت قبل ان ينام، سمهڻ کان اڳ ۾ جيڪڏهن سورة ياسين کي پڙهندو، وڪل به الف ملڪ يحفظونه من ڪل شيطان رجيم، ته هزار فرشتن جي ڊيوٽي لڳندي توهان جي مٿان جيڪو توهان کي هر شيطان من ڪل آفتن کان توهان کي ڪندو. هاڻي اسان کي اهي جيڪي علماء جا جيڪي اقوال آهن اهي ضرور انهن ڳولي ڪڍيا آهن ۽ جيڪي حق جا عالم آهن ته واقعي ايڏي هن جي فضيلت آهي. تنهن جي ڪري جيڪڏهن توهان اڄ هي ٻڌو ٿا ۽ پوء وري توهان کي پاڻ پڙهڻو پوندو، پر ياد رکجو سورة ياسين جا رڳو لفظ به آهن پر ان سان گڏ ان جي معنيٰ به ضروري آهي ته جيڪو توهان ٻڌو ٿا ڪيو ٿا. انهيء کان پوء اچي ٿو ته قلب القرآن ياسين ۽ چئي ٿو لا يقرؤها رجل يريد الله والدار الاخرة، ته جيڪڏهن ڪير ماڻهو انهيء لاء سورة ياسين کي پڙهي ٿو ته الله مون سان راضي ٿئي ۽ آخرت ۾ مون کي جنت ملي، الا غفر الله له، ته الله هن جا انهيء نيت سان پوء گناهه معاف ٿو ڪري، اقرؤ علي موتاڪم، ۽ توهان اهو سورة ياسين گهر ۾ پڙهي انهيء جو ثواب توهان پنهنجي ماء پيء کي به ڏئي سگهو ٿا، پر انهيء جي لاء قبر تي وڃڻ ضروري ڪونهي ڪو. قبر تي صرف قبرستان ۾ وڃبو خوف حاصل ڪرڻ لاء، عبرت حاصل ڪرڻ لاء، باقي الله تعاليٰ کي خبر آ ته توهان جو پيء ڪهڙي قبر ۾ آ، ڪٿي آ، تنهن جي ڪري توهان کي جنهن کي به مئل کي ثواب ڏيڻو آ پنهنجي گهر مان ڏيو. انهيء کان پوء فضل سورة ياسين و اسرارها، سورة ياسين لقضاء حاجه، اهي جيڪڏهن ڪم ڦاسن ٿا ته انهيء لاء به الله تعاليٰ توهان جڏهن پڙهي پڙهندؤ ۽ معنيٰ سان پڙهندؤ ته توهان جا اهي ڪم به ٿيندا، تيسير الامور، ۽ پوء ڪي ڏکيا توهان ڏکيائين ۾ آهيو ته اهي به آسان ڪندو، وزيادة الرزق، ۽ رزق به وڌندو، انصحڪم بشدة معرفه، تنهنجي ڪري هي چوي ٿو ته اسين توهان کي چئون ٿا ته توهان هن کي چڱي طرح هن جي معنيٰ سمجهو ۽ هن جي هن جي سورة ياسين کي سمجهو ۽ معرفت حاصل ڪيو. ڪتابن ۾ اچي ٿو ته هن جا ڪجهه فائدا آهن. فوائد سورة ياسين ان جا، پهريون، ما قراها جائع الا شبع، جيڪڏهن بکيو هن کي پڙهندو ته الله سائين ان جي مانيء جو بندوبست ڪندو. ما قراها ظماً، جيڪڏهن اڃو هن کي پڙهندو ته الله هن جي پاڻيء جو بندوبست ڪندو. ما قراها عاري الا ڪسا، جيڪڏهن هن وٽ ڪپڙو ڪونهي الله هن کي ڪپڙا ڏيندو. ما قراها عازب الا تزوج، هڪڙو ڇڙو آ سورة ياسين کي پڙهي ٿو ته الله سائين ان جي جيڪو سو ان کي پارٽنر ڏيندو. ما قراها خائف الا آمن، ۽ جيڪڏهن ڪو خوف آ ته امن ملندو ته اهي ان جا فائدا آهن ڇو ته قلب آ قرآن جي پر اصل شيء آ ته ان کي سمجهجي اڄ مان توهان کي سمجهايان ٿو انشاء الله تعالي ته توهان کي وڌيڪ گهڻي ضرورت ڪانه پوندي مان ان تي وڏي محنت ڪئي آ سورة ياسين تي ۽ انشاء الله تعالي توهان مون سان گڏ رهندؤ جي اڄ پوري نه ٿيندي ته وري سڀاڻي رات هلائينداسين انهي کي. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحڪيم انک لمن المرسلين علي صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون لقد حق القول علي اڪثرهم فهم لا يؤمنون. پهريون ته الله سائين چئي ٿو ته لقد حق القول علي اڪثرهم فهم لا يؤمنون پهرين ته الله چئي ٿو هي جيڪو قرآن ۽ هن جو جيڪو لاجڪ آ اهو اڪثريت ماڻهو انهي تي نه ايندا اهي ايمان ڪونه آڻيندا اڪثريت معنيٰ اڪثريت جي پويان نه وڃو ته هي سائين آهن يا هيڏا مريد آهن يا هي فلاڻو ميلو ٿئي ٿو ان تي هيترا ماڻهو اچن ٿا اها نشاني ڪانهي ڪا شاهه لطيف ان اڪثريت جي مخالف ڪئي آهي جي پنهنجي لهه وارو لوڪ وهي ته تون اوڀارو وهه شاهه جا شعر آهن سو چئي ٿو ته اڪثريت ٿئي، تنهنجي ڪري توهان هن ياسين کي ٻڌو ۽ پهرين ڳالهه ته توهان اڪثريت کان رعب ۾ نه اچو. قرآن ۾ اچي ٿو اڪثر الناس لا يعلمون معنيٰ اڪثريت ماڻهو علم ئي حاصل ڪونه ٿا ڪن قرآن جو ۽ 24 دفعا اهو آيو آهي اکر اڪثر الناس لا يعلمون وري آيو اڪثر الناس لا يعقلون چي عقل جا انڌا آهن اڪثر ماڻهو ان قرآن کي سمجهي ڪونه ٿا پڙهن پنج دفعا آيو آهي اڪثر الناس لا يشڪرون اهو به پنج دفعا آيو آهي ڇاڪاڻ عقل جا انڌا آهن ته اهي شڪر به ڪونه ڪندا الله جون شيون کائي اهي به پنج دفعا آيو آهي ۽ انهي کان به چئي ٿو لا يؤمنون وما ڪان اڪثرهم مؤمنين اڪثر مؤمن ڪونهن ڪي معنيٰ يقين ڪونه ٿا رکن ته ڪو اسان کي قرآن پڙهڻو آهي يا الله جو ڪلام آهي 12 دفعا آيو آهي. ته اهڙي چئي ٿو اعرض اڪثرهم فهم لا يسمعون ۽ چئي ٿو توهان اڪثريت جي پويان ٺپ نه وڃو ڇو ته ڪو قرآن ٻڌن ئي ڪونه ٿا اهو ٻه دفعا آيو آهي ۽ اڪثرهم مشرڪين اڪثرهم فاسقون اڪثريت مشرڪ آهي اڪثر جيڪا آهي سي نافرمان آهن تنهن جي ڪري اهو ٻه دفعا قرآن ۾ آيو آهي. اهي ڪير هن؟ ام تحسب ان اڪثرهم يسمعون يعقلون الله سائين چئي ٿو توهان کي توهان سمجهو ٿا ته جيڪا اڪثريت آهي قرآن کي ٻڌي ٿي ۽ ان کي سمجهي ٿي معنيٰ ان جي سمجهي ٿي جيڪو اهو نٿو ڪري ان هم الا ڪالانعام جيڪو اهو ڪم نٿو ڪري ته الله توهان سان گفتگو ڪري ٿو توهان نه ٻڌو ٿا نه سمجهو ٿا ته ان هم الا ڪالانعام پوء چئي ٿو اهي انسان ناهن اهي جانور آهن بل هم اضل سبيلا پر جانورن کان به ويل آهن ۽ اهي اهي آهن. انهن کي جانور ڪنهن ڪيو آهي؟ انهن کي فرقيواريت وارن جانور ڪيو آهي ۽ انهن کي ڳچيء ۾ وجهي بند ڪيو اٿن ته جيڪو اسان جو فرقو آهي نه، ان کان ٻاهر ويندؤ ته جهنم ۾ هليا ويندؤ. اندر رهو بس سائينء جي تان چيچ پڪڙيو اسان جي بزرگ جي اهو توهان کي جنت وٺي ويندو. پوء هنن کي جنجير وجهي انسانن مان گڏهه گهوڙو ڪري ويهاري ٿو ڇڏي. اهي ويهاري ٿا ڇڏين ۽ پوء الله پاڻ چئي ٿو جڏهن اهڙا ماڻهو پنهنجي آپشن سان وڃي انهن فرقن ۾ وڃي جانور ٿي ۽ انهن جي واڙ ۾ ڪرن ٿا ته پوء ڇا ٿو چئي رب سائين انا جعلنا في اعناقهم اغلالا چئي ٿو مان انهن جي ڳچيء ۾ وڌو آهي ڪڙو معنيٰ ڪو ٽوڪ وڌو اٿم فهي الي الاذقان فهم مقمحون پوء ڪنڌ مٿي ٿي ويو اٿن، تنهنجي ڪري هيٺ نهاري به ڪونه ٿا سگهن ته ڪو متان معنيٰ پڙهي وٺون. وجعلنا من بين ايديهم سدا اڳيان به انهن جي ڀت لڳي ٿي وڃي، من خلفهم سدا پويان ڀت لڳي ٿي وڃي، فاغشيناهم پوء وري مٿان انهن کي ڍڪيو ٿو وڃي، فهم لا يبصرون ته ڪم جي شيء ڏسن ئي ڪونه ٿا. بس ها ها سائين ها سائين ها سائين. سواء عليهم تنهنجي ڪري انهن انهن جانورن جي لاء ساڳي ڳالهه آهي اانذرتم ام لم تنذرهم لا يؤمنون نبي سائين انهن کي ڊيڄاري نه ڊيڄاري ڳالهه ساڳي آهي اسان کي به چئي ٿو سو الله پاڪ اسان کي قرآن سو معنيٰ سڄي ابتدا ٿئي ٿي قرآن کي سمجهي نه پڙهڻ جي ڪري يا جانورن جي پوزيشن ٿئي ٿي پوء توهان تي هو قبضو ڪري ٿا وڃن پوء توهان کي پنهنجي واڙ ۾ وجهن ٿا باقي ڪير ڊڄندو انما تنذر من اتبع ذڪر هي جيڪي الله جي آيتن جو اثر انهيء تي ٿيندو جيڪو هن قرآن جو اتباع ڪندو، پڙهندو، سمجهندو. وخشي الرحمان بالغيب پوء هن قرآن کي سمجهندو ته الله ڏٺو ڪونه اٿس تڏهن به ان کان ڊڄڻ شروع ڪندو پوء انهيء کي فبشرون پوء اهڙي ماڻهوء کي مبارڪ ڏيو، خوشخبري ڏيو، بمغفرة ته الله توهان سو ڇڏ ڇوٽ ڪندو، واجر ڪريم توهان کي اجر ڪريم ڏيندو. تنهن جي ڪري سورة ياسين ۾ هلون پئي ٿا، انا نحن نحيي الموتيٰ الله پاڪ فرمائي ٿو سورة ياسين ۾ ته اسان بيشڪ اسان جڏهن ڪير مري وڃي ٿو وري ان کي زنده ڪنداسين پوء نڪتب ما قدموا آثارهم ۽ ان جو سڄو رڪارڊ رکون ٿا جيڪو موڪليو اٿئي يا جنهن جا ڪانسيڪوئنسز پويان ڇڏي آيا مثال طور هڪڙو ماڻهو بڇڙو ڪم ڪري آيو آهي ۽ ان ۾ اهو معاشري ۾ اهو ڪنو ڪم جو رواج وجهي آيو آهي ته هي ته مري ويندو پر پويان ان جي رواج ڪيل بڇڙي ڪم جو به حساب ڪتاب هن جي اڪائونٽ ۾ ايندو. جيڪڏهن هي نوجوانن کي ڪو نشي جون پڙيون ورهايون اٿئي ۽ نوجوان نشئي ٿي ويا آهن کڻي مري به وڃي پر جيستائين اهي ٻار نشو ڪندا هن جو هن جي حساب ۾ گناهه ايندو سو قدمو آثارهم معنيٰ پويان جيڪي هن جا ڪانسيڪوئنس اهي به ايندا ڪتاب ۾ وڪل شيء احصيناه في امام مبين سڀني جو رڪارڊ هڪڙي وڏي مين الله وٽ بڪ آ يا سرور آ جنهن ۾ سڄو رڪارڊ پيل آ. باقي نبي ڪريم صلي الله فرمايو ته اذا مات الانسان جڏهن انسان مري وڃي ٿو ته انقطع عنه عمله الا من ثلاثة ته ان جا سڀ رجسٽر بند ٿي ٿو وڃي. هاڻي هڪڙو سپليمينٽري رجسٽر ٻيو کلي ٿو هن جو جيڪي هتي هي ڪم ڪري ويا چاهي نگيٽو يا پازيٽو. مثال طور ٽي شيون ته هن جي نئين رجسٽر ۾ اچن ٿيون ڪهڙيون؟ الا من صدقة جارية هڪڙو اهڙو ڪم ڪري ويا جنهن سان ماڻهن کي بينيفٽ ٿئي ٿو ڪو نلڪو کڻي ويو آهي ڪو کوهه کوٽرائي ويو آهي. يا ڪو اهڙو اسڪول ٺاهي ويو آهي الله ڪارڻ جنهن ۾ ٻار يتيم ٻار ۽ غريب ٻار پڙهن ٿا اهو علم ينتفع به يا وري اهڙو درس ڪري ويو آهي جنهن سان ان جا ماڻهو ٻڌي ۽ ان ماڻهن کي فائدو پئي ٿو هي جو اڄڪلهه هي سڀ درس اسان جيڪي هينئر ڪيون پئي ٿا نه اهي ته توهان وٽ هينئر محفوظ ٿا ٿين يوٽيوب تي ۽ فيس بڪ تي اهي رهجي ويندا جيستائين قيامت تائين اهي ماڻهو توهان جا پوٽا پوٽرن جا پوٽا اهي درس ڏسندا سمجهندا ته انهيء جي انهيء کي فائدو پوندو جنهن اهو درس ڪيو آهي. او ولد صالح يدعو له يا ٻيو ٽيون طريقو ڪهڙو آهي ته هن جو اولاد نيڪ هجي ۽ ماء پيء جي لاء پويان دعائون ڪري يا سورة ياسين پڙهي چئي ته مان هن جو ثواب پنهنجي پيء کي بخشيان ٿو. اهي ٽي شين کان علاوه ٻيو ڪا شيء جي رجسٽر ۾ انٽري ڪانه ٿيندي. پر هن کي خبر ڪانه پوندي ته مون کي منهنجي نئين رجسٽر ۾ هي انٽريون ٿين پئي ٿيون، اها تڏهن خبر پوندي جڏهن جنت ۾ ويندو ته پهرين ته هن کي جيڪا پزيشن اوريجنل اڪائونٽ تي ملندي جيڪو هن پاڻ ڪم ڪيا آهن پر پوء جڏهن پزيشن وٺڻ ويندو ته وري پوء اتان داروغا وري هن جو سپليمينٽ رجسٽر جو نئين پزيشن جو بڪ ڏيندس چوندس ۽ توکي هي ايڊيشنل شيون ملي آهن ته عربيء ۾ اچي ٿو ته چوندو انا لي هذا چوندو هي ڪٿان آيو آهي؟ ته چوندس ته ولد صالح يدعو لڪ تنهنجي اولاد تو لاء دعائون گهريون تڏهن هي تنهنجي پزيشن وڌي آهي. ها اها حديث اچي وئي نه ان الرجل لترفع درجته في الجنت هي جيڪو آهي سنن ابن ماجه ته هڪڙي شخص جو جنت ۾ درجو وڌايو ويندو فيقول ان انّا لي هذا چي هي سائين هي هي منهنجو درجو ڪيئن توهان وڌايو آهي هي ته مون ڪم ڪيا ئي ڪونهن ڪي جيڪي توهان ثواب ڏيکاريو ٿا فيقال تو ڏسيندس فاستغفار ولدک لک تنهنجي تنهنجي اولاد تو لاء استغفار پئي ڪيو. ڀلي توهان ترجمو ان جو ٻڌو ابو هريره سے روايت ہے کہ رسول الله صلي الله عليه وسلم نے ارشاد فرمايا جنت کے جنت میں مرد کا درجہ بلند کر دیا جاتا ہے تو عرض کرتا ہے یہ کیسے ہوا میرے عمل تو اتنے نه ٿي، ارشاد هوتا هي ڪه تمهاري اولاد ڪي تمهاري حق ۾ استغفار ڪي سبب، فرمايو رسول الله صلي الله عليه وسلم، هي حديث آهي سنن ابن ماجه جي. هلون ٿا سورة ياسين جي آيت نمبر تيرهين تي، الله فرمائي ٿو واضرب لهم مثلا اصحاب القريه چئي ٿو ته هن ۾ ته توهان هنن کي هڪڙو مثال ٻڌايو هاڻي سورة ياسين توهان کي هڪڙو هڪڙي علائقي جو مثال ٿي ڏئي اصحاب القريه معنيٰ هڪڙي علائقي جو اذ جاءها المرسلون انهن وٽ رسول آيا. هاڻي هڪڙي ئي علائقي ۾ جمع جو صيغو استعمال رسول آيا. چئي ٿو اذ ارسلنا عليهم اثنين پهرين چئي ٿو ٻه رسول گڏي موڪليم. معنيٰ اهڙا ڪي نڀاڳا هئا جو معنيٰ الله تعاليٰ کي ٻه رسول گڏ موڪلڻا پيا جيئن موسيٰ عليه السلام ۽ هارون عليه السلام گڏي موڪليائين. چئي ٿو جڏهن ٻئي رسول وڃي ان کي سمجهائڻ لڳا ته فڪذبوهما ته پوء چئون ته نه توهان ڪوڙا هو نٿا مڃون فعززنا بثالث پوء وري ٽيون رسول به انهن ٻن سان ملائي ٽي ڪري موڪليم ۽ ٽنهي وڃي هنن کي چيو ته فقالو انا اليڪم مرسلون اسان توهان ڏي الله جا رسول ٿي آيا هاڻي ظاهر آهي ته رسولن کي ڇا چوندا هوندا؟ حرام نه کائو، رشوت نه ڪيو، ٺڳي نه ڪيو، ماڻهن سان ماپ تور ۾ اهو ئي چوندو آهي نه الله جو رسول ته هن معاشري ۾ امن ٿئي، هن معاشري ۾ ظلم ختم ٿئي. توهان ۽ اسان جو ايز اي مسلم اسان جو ڪم اهو آهي ته هن معاشري مان ظلم ختم ڪرايون، ٿاڻن ۾ جيڪو ماڻهن کي ڪٽين ٿا انهي جي خلاف هڪڙي جماعت ٺاهيون، جيڪي افسر راشي ۽ رشوت وٺي نوڪريون ڏين ٿا انهن کي ظاهر ڪيون، انهن ماڻهن جا نالا ظاهر ڪيون، ٻاهر نڪري هن ملڪ ۾ جيڪو آهي سو عدل انصاف جو نظام قائم ڪرڻ لاء ڪوشش ڪيون، هي پاڪ آستان آ، پاڪستان معنيٰ پاڪ آستان، ليڪن هتان جي ماڻهن هن کي پليستان ڪري ڇڏيو آ، سڀ رشوت ۾ پئجي ويا آهن، ڪا هتي شيء ڪانه ٿي ٿئي نه يعني ڪهڙو ڇا ٿو ٿئي ڪجهه به ڪونه ٿو ٿئي ۽ رڳو قرض پئي ٿا وٺن ۽ قرض وري واپس نٿا ڪري سگهن، تنهن جي ڪري بينڪ رپٽ آ اسان جو ملڪ، مان ڪونه ٿو چوان هي قيصر بنگاليء کان ٻڌوسين چئي ٿو ملڪ تهان جو بينڪ رپٽ ٿي ويو آهي ۽ بينڪ رپٽ انهيء کي چئبو آهي جيڪو قرض وٺي نه موٽائي ڏي پوء ان جو نتيجو ڇا ٿيندو يا گهر گروي ٿيندس يا ڪا ٻني گروي ٿي ته اسان به ائين پيا ٿا ڪيون منرلس هن هو هن هو هن اهي هينئر اسين وڪڻون پئي ٿا ته قرض لهن پر مزيدار ڳالهه ته اهو قرض جيڪي اسان هتي استعمال ئي ڪونه ڪيا آهن. قرض استعمال ڪريون ها ته ملڪ سڌري وڃي ها، ان قرض مان هنن گاڏيون، پيجارا، جهاز، ٻيون شيون ۽ ٻاهر ملڪن ۾ اڪائونٽ، جيڪو هتي وڏو آفيسر رٽائر ٿيو ته ٺڪ لنڊن ويٺو آ، ٺڪ يو ايس اي ويٺو آ، ٺڪ آسٽريليا ۾ ويٺو آ. هي وطن جا ۽ ملڪ جا غدار آهن جيڪو مان ته چوان ٿو اهو ماڻهو غدار آ جيڪو طئي ڪري ويٺو آ ته مونکي پاڪستان ۾ نه رهڻو آ ۽ جڏهن تون هتي آفيسر هون ڪا ڀلائي ڪرين ها ڪو ڪو پنهنجو هتي امن امان ٿئي ها ۽ ملڪ ۾ پاڻي ملي ها ٻيون شيون ملن ها ته تون تون به هتي ئي رهين ها نه پر هتي تو ڏوڪڙ کاڌا هاڻي جيڪو آهي سو تون ڀڄي ٿو چئين ته وڃي ٻين ملڪن ۾ رهان. بريڪ وٺون ٿا انشاء الله ڪنٽينيو ڪنداسين. جي السلام عليڪم پروگرام سحري ٽائيم ۾ مان آهيان شفيع احمد لاکو. سو ڳالهه هي آهي ته اهي جيڪي ڏهن به ڪي الله جا رسول اتي ڪنهن وٽ به ايندا هئا ته پهرين ته اهو ئي چوندا ها ته ماپ تور ۾ ٺڳي نه ڪيو، ماڻهن جا ڏوڪڙ نه کائو، ظلم نه ڪيو، انهيء لاء الله جا رسول اچي هڪڙو نظام ڏيندا ها عدل انصاف جو. سو هن قرآن جو مولانا عبيدالله سنڌي چيو جيڪڏهن قرآن جو پڙهڻ ۽ سمجهڻ جو توهان جو مقصد اهڙو معاشرو قائم ڪرڻ ناهي جنهن ۾ عدل انصاف هجي ته پوء توهان قرآن معنيٰ توهان جو قرآن اهو پڙهڻ جامد آهي. لائيو ناهي. سو بهرحال جڏهن هو ٽيئي رسول هنن وٽ ويا ۽ چيائون فقالوا انا اليڪم لمرسلون چيائين اسين ٽيئي ڄڻا توهان وٽ الله جو پيغام کڻي آيا آهيون ته چوڻ لڳا هو عوام ڇا ٿو چئي يا عوام جا وڏيرا ته اصلي اصل ۾ ريزسٽنس ته اهي راشي آفيسر ۽ وڏيرا ڪندا نه جيڪي ظلم ڪيو ويٺا آهن قالوا ما انتم الا بشر مثلنا چي ڇا جا رسول ڇا جا رسول توهان ته اسان جهڙا انسان آهيو وما انزل الرحمان من شيء اسان الله کي مڃون ٿا پر الله ڪا شيء توهان تي نازل ڪانه ڪئي آهي ان انتم الا تڪذبون توهان سڀ ڪوڙ ٿا هڻو ٽئي ڄڻا ڪوڙ ٿا هڻو ۽ اهو جيڪو آهي سو اهو الزام هر رسول تي انهن ٺڳن ۽ راشين ۽ ظلم ڪرڻ وارن ماڻهن هنيو آهي مثال طور سڀني رسولن ڪافر ۽ جاهل ڇا چون پيا؟ سڀني رسولن واري واري سان قالوا ان انتم الا بشر مثلنا چي توهان اسان جهڙا ئي انسان آهيو، بشر آهيو، تريد ان تصدونا عما ڪان يعبد آباؤنا فاتونا بسلطان چي توهان آهيو اسان کي رڳو روڪيو ٿا ته جنهن ابن ڏاڏن جو جيڪو اسان دين تي آهيون انهيء کان اسان کي روڪيو ٿا پوء اسان کي ڪو معجزو ڏيکاريو. پوء رسولن ڇا چيو انهن کي؟ ذلک بانه ڪانت تاتيهم رسلهم بالبينات فقالوا پوء جڏهن انهن کي ڏيکاريندا ها ڪو معجزو پوء چوندا ها ته هڪڙو توهان جهڙو انسان اسان کي ڪهڙي هدايت ڏيندو ۽ نه مڃيندا ها ۽ نبي سائين کي به چيو ان هذا الا قول البشر چيائين اسين الله جي رسول کي نٿا مڃون هي هڪڙو عام انسان آ بشر آ تنهن جي ڪري اهو ڳالهيون ٿو ڪري. سورة الحجر ۾ الله سائين فرمائي ٿو ته ابليس کان جيڪو شيطان هو الله تعالي جڏهن انسان کي پيدا ڪري ان کي سافٽ ويئر وڌو اهو سافٽ ويئر جيڪو ڀلائي به ڪري سگهي ٿو برائي به ڪري سگهي ٿو سوچي سگهي ٿو قرآن کي سمجهي سگهي ٿو اهو اسان ۾ سافٽ ويئر پيل آهي ته الله تعالي فرشتن کي چيو ته ڇاڪاڻ ته هن جو جيڪو مان اندر هن ۾ روح وڌو آهي اهو هائي ڪوالٽي جو آهي توهان جي مقابلي ڇو توهان ته هڪڙي بس هڪڙي شيء ڪيو ٿا پر هن ۾ ڀلائي به ڪري سگهي ٿو انسان برائي به ڪري سگهي ٿو معنيٰ هن جو ايڊوانس سافٽ ويئر آهي سو الله چيو توهان هن کي سجدو ڪيو معنيٰ تعظيمي سجدو ڪيو ته واقعي هي اسان کان اوچو آهي ليڪن ابليس سجدو نه ڪيو شيطان جو مان نه ڪنس الله پڇيس ٿو قال يا ابليس ما لڪ الا تڪون مع الساجدين چين تو تون ڇو سجدي کان بيهي رهيو آهين چيائين سائين ڳالهه هيء آهي ته قال لم اڪن لاسجد لبشر آئون بشر کي سجدو ڪونه ڪندس ڇاڪاڻ توهان کڻي هن کي علم وڏو ڏنو آهي سمجهه ڏني آهي پر جيڪو هن جو بت ٺهيل آهي خلقته من صلصال من حماء مسنون هي عام مٽيء مان عنصرن مان جيڪي عنصر آهن پيريڊڪ ٽيبل جا تو انهيء مان هن کي ٺاهيو آهي ۽ چيائين ته قال انا خير منه ۽ مان هن کان منهنجي بناوت جي جيڪا ڪوالٽي هن کان بهتر آهي خلقتني من نار تو مون کي باهه مان پيدا ڪيو آهي، وخلقته من طين ۽ تو هن کي عنصرن، مٽيء جي عنصرن، مان پيدا ڪيو آهي، مٽيء مان پيدا ڪيو آهي، جيڪا پيريڊڪ ٽيبل ۾ ايليمينٽس آهن، تو انهي مان پيدا ڪيو آهي، تنهنجي ڪري مان هن کان بهتر آهيان. اڳتي هلون ٿا ته چئي ٿو ته قال ان ڪان للرحمان ولد ته رسول الله صلي الله عليه وسلم الله چورايو ته الله جا توهان ٻانها آهيو ۽ الله اڪيلو ان جو ڪو اولاد ڪونهي پر چئي ٿو چئيس رسول الله صلعم توهان اهو اعلان ڪيو ان ڪان للرحمان ولد جي الله کي واقعي ڪو پٽ هجي ها ته اهو الله هجي ها ۽ جي الله جو ڪو پٽ هجي ها فانا اول العابدين ته آئون انهي جو به ٻانهو توهان کان اڳ ۾ ٿيان ها الله جي پٽ جو. سبحان رب السماوات والارض بر الله اهڙي عيب کان پاڪ آهي جيڪو خالق آهي زمين آسمان جو، رب العرش جيڪو عرش جو بنائيندڙ آ، عما يصفون جيڪو توهان الله تي اهو پٽ جو ڪوڙ ٿا عيسائين کي پيو اهو چوي. تنهن جي ڪري مؤمنن جو عقيدو ڪهڙو آهي ته جڏهن محمد رسول الله صلي الله عليه وسلم چيو، قل سبحان ربي هل ڪنت الا بشرا رسولا ته چيائين ته چئين ته منهنجو رب بي عيبو آ، مان ٻي ڪا شيء ناهيان الا بشرا رسولا، رسول آهيان پر انسان آهيان، فرشتو ناهيان نه ڪو نور آهيان. ته مؤمنن ڇا چيو اهو ٻڌي، سمعنا، رسول الله صلعم تنهنجي هن ڳالهه کي اسان ڪنن سان ٻڌو، و اطعنا انهي کي مڃيوسين ۽ جي اطاعت ڪيون ٿا، ته الله چئي ٿو اهڙا ئي ماڻهو و اولئک هم المفلحون اهي ڪامياب ويندا. باقي هاڻي پويان چون ته الله جو رسول جيڪو سو خود الله هو، ميم جو پردو ڪري آيو هو، نور مان ٺهيل هو، هي سڄي قرآن جي آيتن جي مخالفت ڪن ٿا. الله تعاليٰ نبي ڪريم صلعم شان تمام اوچو ڪيو آهي پر اسان هن کي اهي شيون ته نه ڏيون جيڪو هو پاڻ انڪار ڪري ٿو وڃي. ۽ پوء ڇا چوندا آهن رسول قال وقالوا ما لهذا رسول ياڪل الطعام ويمشي في الاسواق چيائين ته هي اسان ان کي رسول نٿا مڃون ڇاڪاڻ ته هي عام طور ماني ٿو کائي ۽ وري واپار ڪري ٿو ڌنڌو ٿو ڪري مارڪيٽن ۾ هلي ٿو ته معنيٰ هنن جو هو ته انسان الله جو رسول نه ٿي سگهي ان لاء فرشتو اچڻ کپي ڪو نور اچڻ کپي لولا انزل اليه ملڪ فيڪون معه نذيرا يا جي انسان کي فرشتو ڪيو اٿئون ته انسان کي جيڪڏهن رسول ڪيو آهي الله ته پوء گهٽ ۾ گهٽ ڪي فرشتا ته ڏيس نه جيڪي اسان کي چئي هٽو بچو هٽو بچو هٽو بچو ڪن هي قرآن ٿو سوره فرقان ۾ چوي. هاڻي جيڪي فرشتا آهن اهي ته ماني ڪونه کائيندا واقعي ۽ انسان ته کائيندو. هاڻي مثال طور قرآن ۾ اچي ٿو ته لقد جاءت رسلنا ابراهيم بالبشريٰ ابراهيم عليه السلام وٽ ڪجهه رسول آيا ۽ ان کي خوشخبري ڏيڻ قالوا سلاما چئون سلام قال سلام فما لبث ان جاء بعجل حنيذ سو ابراهيم عليه السلام ويو پنهنجو گهر اندران وڃي ۽ اهو گوشت جو وڏو ٽڪر جيڪو آهي ڪو ڍڳي يا جو کڻي آيو اچي آڏو رکيائين مهمانن جي طور، فلما راء ايديهم لا تصل اليهم ته هو نه پيا کائن، فرشتو ته ماني کائيندو ئي ڪونهي ڪو، نڪرهم واوجس منهم خيفة ته ڊڄڻ لڳو ته هي ڪهڙي شيء آهي جيڪو اسان جي مهمانيء ۾ کائي ڪونه ٿو ته هو ڪٿان کائن، هنن کي ڪو اسان وارو جسم ئي ڪونهي، هو ته نور جا ٺهيل آهن. قالوا لا تخف، انهن فرشتن چيس ته تون ڊڄ نه، انا ارسلنا الي قوم لوط، اسان لوط عليه السلام جي قوم کي تباهه ڪرڻ آيا آهيون، وما ارسلنا قبلک من المرسلين، تنهن جي ڪري رسول الله تعالي فرمائي ٿو ته جيترا به مان رسول موڪليا آهن، وما ارسلنا ڪو اهڙو رسول اڄ تائين ڪونه موڪليو اٿم جو الا انهم لياڪلون الطعام ويمشون في الاسواق جو ماني نه کائي يا واپار نه ڪري ۽ مارڪيٽن ۾ نه هلي. وجعلنا بعضڪم لبعض فتنة باقي ماڻهو انهيء جي مسئلي ۾ پاڻ ۾ فتنو ٿا پيدا ڪن. اتصبرون وڪان ربڪ بصيرا ته ڏسون ته اهو سمجهن ٿا ۽ الله تعاليٰ جيڪو آهي سو هر شيء کي ڏسي ٿو. هاڻي جو اهو هنن کي چئون ته توهان اسان جهڙا هاڻي سورة ياسين تي موٽي آياسين ته اهي جو ٽي رسول وڃي هنن کي سمجهائڻ لڳا چئون توهان بشر آهيو اسين توهان کي نٿا مڃون ته هنن جواب ۾ چيس قالوا ربنا يعلم بابا ڳالهه ٻڌو الله اسان کي موڪليو آهي الله کي خبر آهي انا اليڪم لمرسلون اسين الله جا رسول ٿي توهان ڏي آيا آهيون ڪا شيء توهان کي سمجهائڻ جي لاء وما علينا الا البلاغ المبين اسان جو ڪم اهو آهي ته جيڪو اسان کي قرآن يا جيڪي اسان کي آيتون يا سورتون يا جيڪو حڪم ڏنو آهي اهو توهان کي سولي ٻوليء ۾ توهان جي ٻوليء ۾ اها الله جا حڪم پهچايون. ته هنن چيو ته هي جيڪو اسان کي ابن ڏاڏن جي دين تان ٿيڻ آيا آهن اسان کي ضرور ان جو نڀاڳ ٿيندو. قالوا انا تطيرنا بڪم چيائين جيڪڏهن توهان جي ڪري اسان کي خوف آهي ته اسان جي مٿان ڪا مصيبت نه اچي، لئن لم تنتهو جي اها توهان پنهنجو اهو ڪم ختم نه ڪندو، لنرجمنڪم وليمسنڪم منا عذاب اليم ته پوء پٿرن سان مارينداسون يا توهان کي ڪو ڏکوئيندڙ ٽارچر ڪنداسين. چي بند ڪيو اهو اسين نٿا توهان جون ڳالهيون مڃون. ته انهن رسولن چيو قالوا طائرڪم معڪم چيو نڀاڳ توهان پاڻ سان ٿا کڻو. ان ذڪرتم اسين ته توهان کي قرآن ٿا ڏيون، الله جون ڳالهيون ٿا ٻڌايون، بل انتم قوم مسرفون باقي اها ٻي ڳالهه آهي ته توهان ڇيهي وارا ٿيندؤ، نقصان واري قوم آهيو، ضرور توهان کي سزا ملندي. پوء انهن فيصلو ڪيو ته انهن کي قتل ڪيو، رسولن کي شهيد ڪيو. جڏهن اهو انهن ڊسيشن ڪئي ته پري کان هڪڙو الله جو ٻانهو هجي، جيڪو هڪڙو نيڪ ٻانهو هجي، انهيء انهيء کي ته خبر پئجي وئي ۽ نيڪن کي ته خبر آهي ته هي سچ ٿا ڳالهائن الله جا رسول، سو انهيء جو ڏٺو ته هاڻي هن کي شهيد ڪرڻ جو حڪم ڏين ويٺا ته اتان ڊوڙيو آ پري کان، وجاء من اقصي المدينة رجل يسعي، هڪڙو شخص تيزيء سان ڊوڙندو آيو ۽ اتان ئي نعرا هنيائين، چيائين، قال يا قوم اتبعوا المرسلين، چيائين، بيهو بيهو، توهان هن الله جي رسولن جو چيو مڃو. اتبعوا من لا يسألڪم اجرا، چيائين، هنن جي صداقت جي پهرين نشاني آ ته توهان کان ڏوڪڙ ڪونه ٿا گهرن. توهان کان چندو ڪونه ٿا وٺن، تنهنجي ڪري جيڪڏهن توهان ڪنهن به کي دين جو ڪم ڪرڻو آ ته دين جو ڪم مؤثر تڏهن ٿيندو جڏهن توهان جو پنهنجو ڪو ڌنڌو هجي انهيء مان کائو ۽ انهيء کان پوء پنهنجو ڌنڌو ڪيو. اسان وٽ هتي نائنٽي پرسينٽ ماڻهو جيڪي آهن سو ڌنڌو ٺپ ڪو ڪونه اٿن، ويٺا آهن پڳڙ ٻڌيو پوء هو چندو ڏئي ويندو هو پئسا ڏئي ويندو هو پئسا ڏيندو پوء آڌا ديڳ ۾ آڌا جيب ۾ پوء وري سائين انهي مان مرسيڊيز وٺندا ڀئي تهان ڪٿان آندي آهي اها وڏيون گاڏيون ڪٿان تهان ته ڪمايو ڪونهي تهان جو ڪو سورس آف انڪم ڪونهي ڪو ۽ پوء تهان جو اثر ئي ماڻهن تي ڪونه ٿو ٿئي تنهن جي ڪري چئي ته اهي الله جا رسول اتبعو انهن جو چيو مڃو من لا يسألڪم اجرا تهان کان ڪو اجر ته ڪونه ٿا گهرن يا تهان کي چون ٿا ته اسان کي کارايو يا پئسا ڏيو وهم مهتدون ٻي ڳالهه هي جيڪي سو هدايت يافته آهن ته هن کي پڪڙيائون پڪڙي پڇيائون ته ڇا تون تون مڃين ٿو ڇا هنن کي؟ ته چئي ٿو، وما لي لا اعبد الذي فطرني واليه ترجعون چيائين ڇو ڪونه، مان ڇو نه انهي جي عبادت ڪيان جنهن جيڪو آهي سو مون کي پيدا ڪيو آهي ۽ وري اليه ترجعون ۽ توهان به الله ڏي مرڻ کان پوء واپس ويندؤ ته مان انهي انهي الله جو ڇو نه چيو مڃان جيڪڏهن الله جا هي رسول آهن ته مان ڇو نه هنن کي مڃان ته چئون ته هي جيڪي اسان بت بزرگن جا لڳايا آهن مورتيون ولي الله جون اهي ٿا ڪم الله کان ڪرائي ڏين ته تون انهن کي نٿو مڃين ۽ چئين ٿو اسين الله کان ڊائريڪٽ گهرون ڇو ته هي سڳو هندن وارو ڪانسيپٽ هندن جو پراڻو مذهب آهي ته اهي ائين بت ولين جا بت رکندا پوء چوندا ته هي ڪميونيڪيٽ ڪن ٿا اسان جا ولي جنت ۾ ويٺا آهن اهو ڪانسيپٽ قرآن ۾ به اچي پئي ٿو ته الله جا ولي هن وقت به جنت ۾ آهن پر جسم ڪونه اٿن پکيء ۾ جو روح پيل آهي تنهن جي ڪري هو چوندا ته ايستائين آواز ڪونه ٿا پهچايون اهي اسان مورتيون ٿا لڳايون ته جي تون هنن کي نٿو مڃين ته چئي ٿو اتخذ من دونه آلهة چي مان انهن مورتين کي الله ڪري وٺان، ان بزرگن اهو پنهنجو وقت ڪري ڪڍي ويا، هاڻي انهن جي هٿ ۾ ڪجهه ڪونهي، الله ته ساهه جي رڳ کان ويجهو آهي ته پوء مان انهن کي الله ڪري وٺان، ان يرد الرحمان بضر ته جيڪڏهن الله سائين جو پاور اهڙو آهي جيڪڏهن مون کي ڪو نقصان ڏئي، لا تغن عني شفاعتهم شيئا ته هنن کي پاور ئي ڪونهي جو مون کي الله کان ڇڏائين. ولا ينقذون نه شفاعت ڪري سگهن نه مون کي انهن الله کان بچائين ان جي عذاب کان ته ته هنن چيس ته پوء هاڻي جيڪو هو سوال ٿا ڪن قرآن ۾ ڪونهي پر آئي انڊرسٽينڊ جيڪو جواب ڏي ٿو ان مان ٿو سمجهان ته چين ته پوء اهو تون بلڪل جيڪو آهي سو ان تي اسان جي دين تي نه ايندين ته چين اني اذن لفي ضلال مبين چين جيڪڏهن مان توهان جو چوڻ وٺان ته پوء ته مان سخت گمراهه ٿيان مان نٿو ٿيڻ چاهيان ۽ چين ته آخري ڳالهه ٻڌاء. چي آخري اها ته اني آمنت بربڪم فاسمعون ڪن کولي ٻڌو، آئون آندو ايمان آ انهيء الله تي جنهن توهان کي پيدا ڪيو آ، جيڪو توهان جو رب آ. ادا ڇا ڪين؟ شهيد ڪري ڇڏيائونس. جڏهن هن آخري چيو شهيد ڪين ته جيئن هن کي شهيد ڪين ته الله جا فرشتا اچي ويا. ۽ ان جو روح پيا ڪڍن. روح ڪڍڻ مهل ڇا ٿا چونس؟ قيل ادخل الجنة، چونس ٿا ته هينئر جو هينئر تنهنجي روح هلي جنت ۾ توهان کي ڇڏيون ٿا. ۽ سائين وٺي ويس جنت ۾ ۽ اتي ان کي پکيء ۾ وجهي روح، جيڪو حديث ۾ اچي ٿو ته اتي انسانن کي وڌو ٿو وڃي. ٽن قسمن جا پکي آهن، هڪڙو اڇي رنگ جو جنهن ۾ الله جا ولي جنت ۾ آهن. ٻيو سائي رنگ جو پکي آهي جيڪي شهيد رب سان عرش تي رهن ٿا. وري ڪاري رنگ جو پکي آهي جنهن ۾ گناهگار جهنم ۾ ڇڏيا وڃن ٿا. پر انهن ٽنهي پکين کي کائڻ پيئڻ جي ٻن پکين کي ته کائڻ پيئڻ جي اجازت آهي پر پزيشن انهن کي ڪانه ٿي ملي رڳو انهن کي شيون ڏيکارجن ٿيون صبح شام ٽوئر ۽ ڪاري پکيء کي به ته سو ڳالهه آ ته اهي جيڪي سو جڏهن اتي پهتو جنت ۾ ته ڏٺئين جو جنت جا مزا ته چئي ٿو قال يا ليت قومي يعلمون نهاري جنت جون شيون ميوا چئي ٿو هاء گهوڙا ڪاش اها قوم جنهن مون کي ماريو آ انهيء تائين اها انفارميشن ملي وڃي ته بما غفر لي ربي ته الله مون سان ڇڏ ڇوٽ ڪئي وجعلني من المڪرمين ۽ هتي منهنجي عزت ڪئي ويا مان اڪرام ۾ آهيان مان عيشن ۾ آهيان ڪاش منهنجي قوم کي خبر پئي الله تعاليٰ سندس اها دعا قبول ڪري سورة ياسين ۾ اها ڳالهه وجهي ڇڏيائين ته واقعي مرڻ سان ان کي کڻي. تنهن جي ڪري ياد رکو جڏهن به ڪنهن جو موت ٿئي ٿو ته اهو روح اوڏي مهل جو اوڏي مهل سڪرات وارا فرشتا کڻي ۽ پنهنجي جاء تي پهچائين ٿا پوء چاهي جنت ۾ وجهن يا عرش تي رکن يا جهنم ۾ موڪلين پر اصل انهن کي پزيشن تڏهن ملندي جڏهن وري قيامت ٿيندي ۽ جو نئون جسم ٺهندو ۽ نئون جسم ڏيڍ سو فٽ جو ٺهندو هي ڪونه ٺهندو. بريڪ وٺون ٿا انشاء الله. جي السلام عليڪم ورحمة الله وبرڪاته اڇا مان هي اوچتو قرآن شريف وچ ۾ کوليندو آهيان ڇو ته هي قرآن زنده قرآن آ ته مونکي محسوس ٿيندو آ ته هي ڄڻ اسان سان ڳالهائي ٿو هاڻي مان هينئر آيت جيڪا ڪڍي آ نه ڇا ٿو چوي الله سائين بسم الله الرحمٰن الرحيم الذين اذا ذڪر الله وجلت قلوبهم چئي ٿو جنهن کي به توهان قرآن ٻڌائيندؤ جي ان تي اثر ٿيندو ته خبر پوندي تنهنجي دلين ۾ ري ايڪشن ٿيندو معنيٰ هن جو ايمان وڌندو ۽ چئي ٿو ته اهي جيڪي جيڪي جنهن کي قرآن ٻڌائجي ٿو ان جون دلون ان تان اثر وٺن ٿيون والصابرين علي ما اصابهم پوء جيڪڏهن هن کي ڪا تڪليف آهي ته ان کي مڙس ماڻهو ٿي منهن ڏين ٿا ومقيمي الصلاة نماز قائم ڪن ٿا ۽ مما رزقناهم ينفقون ۽ جيڪو ان مان خرچ ڪن ٿا اهو آهي قرآن جو اثر. سو ته هي جو پهچي ويو جنت ۾ ته چيائين ته ڪاش منهنجي قوم کي خبر پوي ته مون کي ڪيڏو الله سائين عيش ڪرايو آهي مان مون کي اڪرام ڪيو اٿئين. هاڻي اهو ڪانسيپٽ ڪٿان ٿو اچي ته مرڻ ساڻ ئي اهي جنت ۾ يا عرش تي يا جهنم ۾ پهچن ٿا انهيء کي ٿورو هينئر مان واضح ڪيان سو به قرآن مان ئي ٻڌو. پهرين ڳالهه ته جيئن ئي نيڪ ماڻهوء کي فرشتا سڪرات ۾ ان جو روح ڪڍڻ اچن ٿا ته هو منٽ ۾ روح ڪڍي ٿا وڃن پر جيڪو بد ماڻهو آ اهو روح نڪري نٿو ان سان آرگيو ٿو ڪري ته مون کي ڪلاڪ ڇڏيو ٻه ڪلاڪ ڇڏيو پوء ان کي ڏنڊا هڻي پادر هڻي ۽ ان کي ڇڪي ڪڍن ٿا هاڻي نيڪ ماڻهو جو روح ڪيئن ٿا ڪڍن ٻڌو الذين تتوفاهم الملائڪ طيبين جيڪي نيڪ ماڻهن جو جڏهن اهي فرشتا سڪرات ۾ روح ڪڍڻ اچن ٿا ته اچڻ ساڻ انهن کي ڇا چون يقولون سلام عليڪم چون ٿا السلام عليڪم ادخلوا الجنة اسان سان گڏ هل هينئر جو هينئر جنت ۾ بما ڪنتم تعملون جيڪو توهان عمل ڀلا ڪيا. ڏٺو؟ هڪ اها ڳالهه. وري رسول الله صلي الله عليه وسلم ڇا ٿو فرمائي انما نسمة المومن مومن جو روح طائر پکيء ۾ وڌو وڃي ٿو ۽ ان جو وري اڇو رنگ ٻي حديث ۾ اچي ٿو طائر يعلق معنيٰ لڙڪي ٿو وڃي ۽ ويهي ٿو في شجر الجنت جنت جي وڻن تي شجر چئبو آهي وڻ کي حتيٰ يرجع الي جسده يوم يبعث ۽ جسم ۾ قبر واري جسم ۾ تڏهن اهو روح واپس ويندو جڏهن قيامت ٿيندي اٿاريندو الله سائين ۽ اهو جسم ۾ جسم جيڪو ٺهندو ڏيڍ سو فوٽ جو ٺهندو ۽ نڪري ٻاهر ايندو ته پوء اهو ويندو معنيٰ هن قبر ۾ ڪنهن جو روح نيڪ جو روح ئي ڪونهي ڪو اهو هينئر به الله جا ولي جيڪي سي جنت ۾ ويٺا آهن ۽ کائن پين ٿا پر پکيء جي صورت ۾ وري شهيدن جي روحن جي رسول الله صلي الله صحيح مسلم ۾ چئي ٿو ان ارواح شهداء في حواصل طير خضر، چئي ٿو جيڪي شهيدن جا روح، طير معنيٰ پکي، خضر معنيٰ سائي پکيء ۾، لها قناديل، قناديل چئبا گهر جيڪي لڙڪندا آهن، اهي سون جا گهر، عرش تي، معلقة بالعرش، لڙڪن ٿا عرش تي پيا. تسر من الجنت حيث شاءت، جنت ۾ به وڃي اڏي وڃي کائن پين ٿا هنن اڇن پکين وارن سان گڏجي. ثم تاويل تلڪ القناديل پوء وري اچي پنهنجي گهرن ۾ رهن ٿا. فاطلع اليهم ربهم اطلاعة ڪڏهن ڪڏهن الله سائين نهاري انهن سان ڳالهائيندو آهي. چوين ٿو قال هل تشتهون شيئا چوين ٿو توهان کي اڃا ڪا شيء کپي؟ قالوا يا ربي اسان کي سڀ ڪجهه ملي ٿو ضرورت ڪانهي. پر جڏهن ٽيون دفعو پڇين ٿو چون ٿا يا ربي نريد معنيٰ اسان جي خواهش آهي ان ترد ارواحنا اسان جي روحن کي موٽاء في اجسادنا اسان جي جسمن ۾ جيڪي قبر ۾ پيل آهن. ته ظاهر آهي ته روح جيڪڏهن قبر ۾ موٽندو ته اٿي کڙو ٿيندو، رڙيون ڪندو، ڌڪ هڻندو، ماڻهو آواز ٻڌي کوٽري ڪڍندس ته چئي ٿو اسان کي موڪل حتيٰ نقتل في سبيلک مرة اخريٰ ته وري نڪري ٻاهر وري شهيد ٿيون تنهنجي نالي تي ته الله ٿو چئي فقال اني قد قضيت الله چئي ٿو نه منهنجي اها ڊسيشن ٿيل آهي انهم لا يرجعون نه ڪارو پکي وارو روح نه سائي پکي جو روح نه اڇي روح ڪو به هن قبر ۾ واپس نه ويندو جيستائين مان جسم نه ٺاهينس قيامت معنيٰ نه ڪنهن ڪافر جو روح آ قبر ۾ نه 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 ڪنهن جو شهيد جو روح آ قبر ۾ نه وري ڪنهن مومن جو روح آ قبر ۾ سڀ مٿي آهن تنهن جي ڪر اهو جيڪو آهي سو اهو سڄو ڌوڪو آ ماڻهن جو هاڻي ان جو مثال مان توهان کي قرآن مان ثابت ٿو ڪيان ته اها ڳالهه سچي آ ٻڌو جڏهن فرعون ٻڏي پيو ته الله سائين ڇا ٿو چئيس فاليوم ننجيک ببدنک چي اڄ مان تنهنجي جيڪا هي جسم باڊي آهي نه انهيء کي پرزرو ڪندس. معنيٰ ممي ٿي ويندي. مان اهڙي ڪا ٽيڪنالاجي ڪنهن نه ڪنهن الله جي ولين کي ڏيندس جو تنهنجو جسم ٻاهر ڪڍي اهو مسالا هڻندا ته تون تنهنجو جسم کي ڪيڙو ڪونه لڳندو، ڳرندي ڪونه ۽ اهو مان انهيء لاء ٿو ڪيان لتڪون لمن خلفک آية ته جيئن قيامت تائين تون عبرت جو نشان هجين انسان جيڪي توهان کي ڏسن. پر چئي ٿو الله سائين چئي ٿو ته تنهنجو جسم ته پيو آ وان ڪثيرا من الناس عن آياتنا لغافلون پر معنيٰ قرآن جي ترجمو ڪن ئي ڪونه ٿا تنهن جي ڪري الله جي انهيء ڪرامت جو جيڪو الله سائين جيڪو اهو ڪم ڪيو آ معجزو ڪيو آ تنهنجو جسم ڳري نه ٿو اڃا تائين پيو آ چئي ٿو ماڻهو ان هن آيت پڙهن ڪونه قرآن ۾ اهي غافل آهن سورة سورة يونس ۾ اچي ٿو هي آ ان جو جسم ڏسو پيو آ ۽ پرزر ٿيو پيو آ هن جا ڏسو هٿ پيٽ اهي سڀئي پنهنجي جاء تي موجود بيٺيون اٿس. پر جسم ته هتي اٿس، پر روح ته هوڏي اٿس. ڪاڏي ويو هن جو روح؟ اچو قرآن ٻڌون ٿا. چئي ٿو الله سائين النار يوردون عليها غدوا وعشيا چئي ٿو اهو فرعون جي روح کي صبح شام جهنم جو چڪر هڻائي ٿو. يوم تقوم الساعه پر جڏهن قيامت ٿيندي ۽ هن کي جسم نئون ملندو ادخلوا آل فرعون اشد العذاب پوء هنن کي فزيڪل ٽارچر شروع ٿي ويندو. معنيٰ هن وقت هن کي صبح شام هن جي روح کي جيڪو ڪاري پکيء ۾ پيل آ اهو ان کي چڪر هڻائجي ٿو توکي هي ٽارچر ٿيندو هي ٽارچر ٿيندو پر جڏهن تقوم يوم تقوم الساعه جڏهن قيامت ٿيندي ادخلو داخل ڪيو ويندو آل فرعون فرعون ۽ ان جي سڄي خاندان کي جن هن سان گڏ ظلم ڪيا ٻارن کي ڪٽئون اشد العذاب معنيٰ فزيڪل ٽارچر شروع ٿي ويندو هي حديث شريف آ. ته ان احدڪم اذا مات توهان مان جيڪو به مري وڃي ٿو، عرض عليه مقعده بالغداة والعشي ته انهن کي صبح و شام ٽوئر ڪرائجي ٿي انهن شين جي جيڪي هن کي ملڻيون آهن يا جيڪي جنتي آهن ته جنت ۾ هنن کي ٽي هي تنهنجو محل آهي هي توکي ملندو ۽ جي جهنمي آهي ته انهن کي سڀ ڏسيندا توکي هي پاڻي پيئڻو پوندو هي توکي ٽارچر ٿيندو و ان ڪان من اهل الجنت جي جنتي آهن من اهل الجنت ان کي جنت جي ٽوئر صبح شام ٿيندي و ان ڪان من اهل النار جي جهنمي آهن فمن اهل النار ته انهن کي جهنم جي ٽوئر ڪرائي وڃي ٿي فيقال ۽ ٽوئر جي دوران انهن کي فرشتا چوندا هذا مقعدک هي تنهنجو اصل ٺڪاڻو آهي يا هي اصل توکي پزيشن ملندي حتي يبعثک الله يوم القيامة اهو تڏهن ٿيندو جڏهن الله توکي قيامت ڏينهن تي نئين سائين اٿاريندو معنيٰ سڀ مٿي آهن ۽ هي ڀلي مان توهان جو ترجمو چئو ته مان توهان سين ٻڌايان. چئي ٿو عبدالله بن رضي الله روايت ڪرتي هين ڪه رسول الله صلي الله عليه وسلم ني فرمايا جب تم مين سي ڪوئي شخص مر جاتا هي بخاري شريف تو صبح و شام اس ڪي سامني اس ڪا ٺڪانا پيش ڪيا جاتا هي اگر وو اهل جنت مين سي هي تو ڪها جاتا هي ڪه يه تمهارا ٺڪانا هي اگر وو اهل جهنم سي هي تو ڪها جائي يه تمهارا ٺڪانا هي يهان تڪ ڪه الله تعالي تمهين قيامت ڪي دن اٺائي گا. هاڻي اها ڪٿان خبر پئي ته اهي جيڪي جهنم وارن جو ڪاري پکيء ۾ آ، مان توهان کي اڇو پکي به ڏسيو، سائو پکي ڏسيو. هي ٻڌو. حدثنا محمد بشار قال ثنا عبدالرحمان قال ثنا سفيان عن ابي قيس عن بن شرجيل قال ارواح آل فرعون، آل فرعون جا روح، في اجواف پيل آهن، طير سود، ڪاري پکيء ۾، تغدو و تروح علي النار، اهي صبح و شام انهن کي گهمائجي ٿو جهنم ۾، ذلک عرضا، اهو آهي جيڪو چئي ٿو ته انهن جي آڏو پيش ڪيو وڃي ٿو. هاڻي ڪليئر ٿيو توهان کي ته واقعي اها ڳالهه سچي آهي. قرآن به ثابت ڪيو ۽ نبي ڪريم صلي الله عليه وسلم به اسان کي ڳالهه سمجهائي ته ان مان خبر پئي ته هن قبر ۾ پوء کڻي توهان سئو فوٽ مقبرو ٺاهيوس هن ۾ ڪير ڪونهي اندر. هڏا وڏا اهي سڀ ختم ٿي ٿا وڃن ڇاڪاڻ ته هن جو جسم جيڪو ٺهندو اهو هي ڪونه هوندو اهو جسم ٺهندو جيڪو حضرت آدم عليه السلام جو شروع وارو ڏيڍ سئو فوٽ جو تقريبن جسم ڇاڪاڻ جنت ۾ به ايڏو وڏي قد وارا هونداسين ۽ جهنم ۾ به ايتري قد تنهن جي ڪري توهان الله کان گهرو سڀ ڪجهه الله جي هٿ ۾ آهي ماڻهن سان ٺڳي نه ڪيو. الله فرمائي ٿو ته پوء ان قوم سان ڇا ڪيو جو هنن شهيد ڪيو ان بزرگ کي ۽ نبين کي وما انزلنا علي قومه من بعده من جند من السماء الله چئي ٿو پوء انهن کي عذاب ڏيڻ لاء مان ڪو مٿان لشڪر ڪونه موڪليو فرشتن جو وما ڪنا منذرين نه ڪو اسان ڪڏهن ائين لشڪر ماڻهن کي ماريو آهي ان ڪانت الا صيحة واحدة هڪڙي اسين رڙ ٿيندي فاذا هم خامدون ته اهو رڙ ايڏي ان جي وائبريشن هوندي جو هن جي دل ڦاٽي پئي ۽ وسامي ويندا ڪري پوندا انهيء ٿو گهر الله سائين ڪري. تنهن جي ڪري هيء جيڪا هرٽ ڌڏي پئي ٿي، جي انهيء کي رڙ سان وائبريشن ٿي پيدا ٿئي نه، ته هاڻي جيڪو اسين هتي ڳالهايون ٿا اهو لو وائبريشن آهي، هر ڳالهائڻ جي وائبريشن پيدا ٿي ٿئي، پر اها جيڪڏهن وڏي رڙ ٿيندي ته هانء ڦاٽي ٿو پئي، هانء ڦاٽي پين. يا حسرة علي العباد، الله چئي ٿو ته افسوس آ انهن ٻانهن تي ته آئون هنن کي انسان ڪيو، اکيون ڏنيون مان، اولاد ڏنو مان، پاڻي پيئڻ جو ڏنو مان، منهنجون شيون کائن ٿا، منهنجا ميوا کاڌن، وري به مون کي انهن انهن ماڻهن تي عجب ٿو لڳي، ما ياتي من رسول الا ڪانوا به يست جڏهن به الله رسول جي ڪا ڳالهه پهچي ٿي ته مشڪري ٿا ڪن. هاڻي اهي به ته الله جي رسول ڏسيو نه ته جيڪو مرڻ کان پوء سڀني جا روح مٿي آهن، ماڻهو مڃن ئي ڪونه ٿا، ڇاڪاڻ ان کي پيتين ۾ ڏوڪڙ وجهرائڻا آهن. اڳتي الله فرمائي ٿو، الم يرو سورة ياسين پئي ٿي هلي، الم يرو ڪم اهلڪنا قبلهم من القرون چي ڀلا اهو سوچي نه ٿا ڏسو ته توهان کان اڳ ۾ ڪيترا ماڻهو مري چڪا آهن يا انهن کي هلاڪ ڪيو اٿن، انهم اليهم لا يرجعون ته انهن مان ڪو موٽي آيو آهي توهان وٽ؟ نه ٿو ڪير موٽي سگهي جيستائين ڪي قيامت نه ٿيندي. جي اهو ان جي وس ۾ هجي ته روح هيٺ لهي اچن نه نه وان ڪل لما جميع لدينا محضرون باقي انهن کي آئون سڀني کي پنهنجي اسان جيڪو آهي سو حاضر ڪنداسين ۽ هي جيڪي دنيا جا وڏي ۾ وڏا جيڪي الله جي عذاب آ تان هي ڏسو هي سڀئي جيڪي مان ڪڍيا آهن ۾ موهن جو دڙو به شامل آ ته هي عذاب جون نشانيون آهن هي ڇهن ستن ملڪن ۾ اهو علائقو آهي جتي ماڻهو ائين اوچتو مري پيا ۽ ان جا سامان گهر بر اتي رهجي ويا جيڪي هينئر ڳرن پئي ٿا. پر الله چئي ٿو توهان ڀلا منهنجي هن دنيا جي نشانين تي غور ڪيو نه، ڪهڙي آية لهم الارض الميتة، چيائين زمين آ نه ڏسو موئي پئي هوندي آ، ڪا شيء ڪانهي، سم ڪلر ٿيو پيو آ، احييناها، پر پوء اسان ان زمين کي بارش ڏئي، پاڻي ڏئي، زنده ڪري ٿا ڇڏيون. واخرجنا منها حبا، انهيء مان ئي ان نڪرن ٿا، فمنه ياڪلون، جيڪو توهان کائو ٿا. ته مئل زمين جيئري ٿي ٿي پئي ۽ هي توهان ڏسو نه جيڪڏهن هڪڙو وڻ آ سڙي ويو آ پر جيڪڏهن الله سائين وري بارش وسائي ٿو ته اهو سڄو علائقو وري سائو ٿي ٿو وڃي اها آهي مئل زمين جو جيئرو ٿيڻ ۽ بارش جو پاڻي به اهو واهن ۾ بارش جو پاڻي آ اهي جيڪي پهاڙن تي برف ٿي ڄمي مينهن جي ڪري اهو پاڻي آ جي الله بند ڪري ڇڏي درياهه بند ٿي وڃن ته توهان جون سڄيون زمينون سڪي وڃن مري وڃن زمينون ۽ پوء انهن ۾ ڇا ٿو الله سائين ڪري، وجعلنا فيها جنات من نخيل ۽ انهن ۾ ڇا ٿا نڪرن، ان ۾ کجي جا وڻ ٿا نڪرن، اعناب انگور ٿا نڪرن، فجرنا فيها من العيون ۽ هيٺان اسين چشما به ڪڍون ٿا يا واهه وهايون ٿا. اهو الله سائين ڪري ويٺو اسان کي زنده رکڻ جي لاء. ۽ چئي ٿو لياڪلو من ثمره پوء الله جو ميوا کائو ٿا اڄ کائو ويٺا نه ڪهڙا ڪهڙا ميوا ٿا کائو هي ڏسو هي کائو ٿا نه رمضان ۾ الله توهان کي اها ٿو چوي چئي ٿو هي منهنجون شيون کائو ٿا ها هي ميوا کائو ٿا هي شيون کائو ٿا لياڪلو من ثمره الله جا ميوا کائو ٿا وما عملتو ايدين توهان جي هٿن ته ڪونه ٺاهيا آهن مون کي توهان ٻڌايو هن مان ڪهڙي شيء آهي جيڪا اسان هٿ سان ٺاهي آهي اسان ته هڪڙو ٻج وڃي اڇلايون ٿا ته زمين ۾ الله سائين اهڙو ڪارخانو رکيو آهي جو ان مان شيون نڪرن ٿيون. هاڻي زمين ساڳي آهي پر مختلف شيون ٿيون نڪرن ته پوء چئي ٿو توهان ٺاهيو آهي يا ان ۾ توهان کنڊ توهان وڌي آهي يا ان ۾ خوشبو توهان وڌي آهي يا ان جو ذائقو توهان ٺاهيو آهي توهان ته ڪجهه به ڪونه ڪيو آهي. لياڪلوا من ثمره الله جا توهان ميوا کائو ٿا. وما عملته ايديهم توهان جي هٿن ته ڪونه ٺاهيو آهي. افلا يشڪرون پوء به کائڻ ۾ شڪر نٿا ڪيو ته الله سائين thank you very much هي مان انگور پيو ٿو کان مان قتل ۾ روزو ٿو کوليان الله سائين مان ته ڪونه پيو ٺاهي سگهيس هن ۾ نه مان کنڊ پيو وجهي سگهيس تو هن مٽيء مان اهڙو ڪارخانو آهي مٽي جنهن ۾ الائي ڇا ڇا ٿيون پيدا ٿين اهڙو ڪارخانو توهان ڪٿي ڏٺو آهي ڀلا جيڪڏهن ڪو ڪپڙي جو ڪارخانو هجي ته اهو ٻڪري ٺاهيندو يا جيڪڏهن ڪو مثال طور ڪپڙي جو ڪارخانو آهي ته ڇا اهو انگور ٺاهيندو؟ هيء مٽي اهڙي ڪارخانو آهي جنهن ۾ هر شيء ٿي پيدا ٿئي. انهيء کي انهيء مان نڪتل شين کي کائي ٻڪريون وڌن ٿيون. وري انگور نڪرن ٿا، ان مان وري سرينهن وري ان تيل ٿو نڪري. آهي تيل کوٽري ڏسو زمين ۾ پوء اهو سرينهن جو تيل ڪٿان ٿو نڪري؟ ڄانڀي جو تيل ڪٿان ٿو نڪري؟ پوء افلا يشڪرون پوء به الله جون اهي شيون کائي شڪر نٿا ڪيو ۽ ائين ڪري اوڳرائي ٿا وٺي ڏيو الله جي شڪر ڪرڻ کان سواء ڄڻ توهان ٺاهيون آهن. الله چئي ٿو سبحان الذي سورة ياسين جي آيت 36 تي پهتا آهيون سبحان الذي خلق الازواج كلها الله چئي ٿو ته الله بي عيب آ ڇا ان جي ڊزائين آ ته ان هر شيء کي جوڙي ۾ ٺاهيو آ چاهي مما تنبت الارض، چاهي زمين مان جيڪا شيء نڪري ٿي، ومن انفسهم يا جيڪي تهان آهيو تهان ۾ به جوڙيون هن زال مڙس آ، ومما لا يعلمون ۽ اهڙيون شيون جن جي تهان کي اڄ به خبر ڪانهي انهي ۾ به جوڙيون آهن. هاڻي مثال طور هاڻي هي ميري جونا سيڊس آهن هاڻي اهو ڇا ٿو ڪري ته هي هن ۾ فيميل آهي ۽ ميل به آهي جڏهن اهي ٻئي گڏجن ٿا تڏهن اهي ميري جونا جا سيڊس جيڪي آهن سي پلانٽ مٿي ٿئي ٿو. ڇا چيو ڊاڪٽر ذاڪر نائڪ ڇا ٿو چئي؟ چئي ٿو ان بائلاجي قرآن مينشنس 1400 سال هاڻي ته 15 سال years ago that every living thing is made from water and plants have sexes. هر شيء جو سيڪسز آهن، male and female, male and female. قرآن اها ڳالهه ٿو ڪري. نبي ڪريم صلي الله عليه وسلم اهو ڳالهه ڪيئن ڪري پيو سگهي؟ نه ڪو ڪو يونيورسٽيء ۾ ويو، نه ڪا ڪا پي ايڇ ڊي ڪيائين، نه ڪو ڪا ريسرچ ڪيائين. الله ان کي قرآن ۾ اها ڳالهه ڏسي. وري الله سائين اڳتي ڇا ٿو چئي؟ آية لهم الليل، جي توهان جي نشاني آهي رات جي. رات ٿي نه هينئر اٿيا هو نه. نسلخ منه النهار فاذا مظلمون، اها رات ڇو ٿي ٿئي جو اسان ڏينهن جي روشني ڇڪي ڪڍون ٿا ته اوندهه ٿي ٿي وڃي. هينئر ڪئناڊا ۾ رات لڳي پئي آهي ۽ جڏهن اسان وٽ ڏينهن جو هينئر 3 ٿيندا ته هنن جو سحري ٿيندي، اهو روزو ٽوڙيندا. والشمس تجري لمستقر لها پر چئي ٿو ته اسان کي ته لڳي ٿو نه سج بيٺو آهي زمين پئي ٿي ڦري ليڪن قرآن ٿو چئي ته نه والشمس تجري لمستقر سج به پنهنجي آربٽ ۾ ڦري پئي ٿو سج به جيڪو آهي گليڪسيء کي گول ڦري پئي ٿو ڪير پهرين چئي سگهي ٿو ته سج به جيڪو آهي سو هلي رهيو آهي. لها ذلک التقدير العزيز العليم اها ان جي ڊيسٽينيشن ڇا آهي، ڪيستائين ٿيندو، اها الله جي تقدير آهي جيڪو الله ڏاڍو ۽ ڄاڻي ٿو. ٿي سگهي ٿو ته قيامت ٿئي ته اهو سڄو پوء الله کي ضرورت ئي نه آهي سج جي نه ڪو زمين جي نه چنڊ جي جڏهن قيامت ايندي ته پوء ته مٿي کڻي ويندو الله سائين. چئي ٿو والقمر قدرناه منازل حتي عاد ڪالعرجون چئي ٿو وري چنڊ کي سڪل ٽاريء وانگر ڪري پوء آهستي آهستي وڌائي وري صفا مان گول ڪيان ٿو وري وري سنهڙو ٿيندو ٿو وڃي. لا الشمس ينبغي لها ان تدرڪ القمر پر هر شيء پنهنجي آربٽ ۾ آ. ائين ناهي ته سج پنهنجي آربٽ ۾ ڦري اچي چنڊ سان ٽڪرائجي. لا الشمس ينبغي لها ان تدرڪ القمر ته سج به جيڪو آهي پنهنجي آربٽ ۾ وڃي ٿو ۽ نه وري چنڊ اچي زمين کي ٽڪرائبو پنهنجي آربٽ مان. قمر، والليل سابق النهار ۽ نه وري رات جيڪا گذري يا هي جيڪو رات گذري وئي آهي اها وري ٻه ڏينهن پوئتي ٿي وڃي ائين ڪجهه ڪونه ٿيندو. وڪل في فلڪ يسبحون جيڪي به الله جا اهي سيارا آهن اهي پنهنجي آربٽ ۾ هلن ٿا. هي آهي نه قرآن ته آربٽ ۾ هلن ٿا تر يسبحون ترڻ مان نڪتو آهي فلڪ معنيٰ آربٽ چئي ٿو هر شيء پنهنجي آربٽ ۾ هلي پئي ٿي. چنڊ پنهنجي آربٽ ۾ ٿو هلي، زمين پنهنجي زمين جو ڪهڙا ڪهڙا موشن، هڪڙو ته گول ٿي ڦري، هي هينئن. هاڻي جيڪڏهن هيڏانهن سج آ ته ڏينهن آ، پوئين پاسي رات آ. هاڻي هينئر اسان پاڪستان ۾ هتان سج آ، هيڏانهن ڪئناڊا ۽ ٻيا ملڪ آهن. ۽ اها جيڪا ڦري ٿي، ان جو ڦرڻ جي رفتار آ 1600 ڪلوميٽر ڪلاڪ ۾. وري اها جيڪا زمين آ اها وري سج جي چوڌاري به هيئن ٿي ڦري مثال طور هي سج آ هيئن ڦري ٿي هاڻي اها جيڪا اسپيڊ اٿس تقريبن اڍائي لک ڪلوميٽر ڪلاڪ ۾ وري اهو جيڪو سج آ اهو وري پاڻ ڪنهن کي گردش ۾ وڃي ٿو ته هن سڀني کي گڏ پئي ٿو ڦيرائي اهو تقريبن 6 لک ڪلوميٽر ڪلاڪ ۾ معنيٰ هن زمين تي جيڪو مان ويٺو آهيان مون کي ٽي موشنس آهن 1600 ڪلوميٽر ڇاڪاڻ مان گول ٿو ڦران وري هيء زمين سج کي ڦري ٿي، اهو اڍائي لک ڪلوميٽر پر اور، وري سج جيڪو سو شمسي سسٽم کي ڦري ٿو اهو ڇهه ساڍا ڇهه لک ڪلوميٽر ته انهيء جي باوجود جعل الارض قرارا جو اسان هتي ويٺا آهيون ته نه ڪو لوڏو ٿو اچي نه ڪو اسان جو ان زمين جي ايڏي تيزيء سان ڦرڻ جي ڪري ڪو درياهن مان پاڻي اڇلي ٻاهر ٿو ڪري. توهان ٿالهه ۾ پاڻي کڻي ۽ ڦيري ته پائي ڏيکاريو. نڪري ويندو پاڻي ٻاهر. هيء قدرت آ الله جي. تنهن جي ڪري الله ته ڪل في فلڪ يسبحون هر شيء پنهنجي آربٽ ۾ هلي ٿي. هي ڏسو توهان. هي سج آ پويان چنڊ آ. ۽ هي چنڊ هي چنڊ جون هي مختلف اصل ۾ ڇا آهي ته چنڊ سنهو ته ڪونه ٿو ٿئي. اهو جيڪو ان کي روشني پوي ٿي الله تعاليٰ ائين ڊزائين ان جي ڪئي آ جو ڏسو وچ ۾ چوڏهين تاريخ آ وري هڪڙي پاسي ڏانهن پهرين تاريخ ۽ ٻئي پاسي ڏانهن آخري ٽيهين تاريخ آ اهي سج جي روشنيء ۾ اهو سج چنڊ ننڍو وڏو ٿئي ٿو ڇو ته اڳئين زماني ۾ نه واچون هيون نه گهڙيال ها ته اهي چنڊ کي ڏسي ڊيٽ معلوم ڪندا ها ته اڄ پهرين آ اڄ ٽيهين آ چوٿين آ اهي رب جو ڪمال آ نه اهو هن اسان جي لاء اهو سسٽم ٺاهيو آ نه هن کي ڪهڙي ضرورت آ ته چنڊ تي روشني جيڪا ننڍي وڏي ٿئي الله تعاليٰ فرمايو آية لهم چي ٿو انهن جي لاء هڪڙي ٻي نشاني ڪهڙي آ انا حملنا ذريتهم في فلڪ المشحون هي سورة ياسين ٿي هلي نه قلب آ قرآن جو قرآن جو قلب تهان جي قلب تي اثر ڪندو ڌيان سان توهان کي ٻڌڻو آهي. چئي ٿو، ٻي نشاني جيڪا منهنجي توهان جي لاء مون ڪئي آهي، انا حملنا ذريتهم في الفلڪ المشحون، ته مان توهان جي لاء سمجهه ڏني ته توهان ٻيڙيون ٺاهيو ۽ توهان جي اولاد کي ان ٻيڙيء ۾ ڀريم. ٻيڙيء جي ٻيڙي جي ماڻهن کي ڪهڙي خبر ٺاهيون؟ ليڪن چئي ٿو صرف ٻيڙي ناهي، وخلقنا لهم من مثله ما يرڪبون ۽ قيامت تائين مختلف ان سواريون اسان توهان جي لاء پيدا ڪندا وينداسين جنهن تي توهان سواريون ڪندؤ. معنيٰ هي جيڪي به آهن هي سواريون اهي الله تعاليٰ پريڊڪشن ڪئي آهي ته هينئر ته ٻيڙيء ۾ ويهو ٿا پر ڇا ٿو چوي وخلقنا لهم اسان پيدا ڪنداسين انهن واسطي انسان واسطي من مثلي ٻيڙيء وانگر سواري ما يرڪبون جنهن تي چڙهي ۽ سفر ڪندا ۽ هي ڏسو هي سڀئي جيڪي سواريون آهن ان آيت جي نتيجي ۾ مليون آهن ۽ الله تعاليٰ اهو انسان کي سمجهه ڏيندو آهي، وحي ڪندو آهي ته ڪا شيء جيڪا نئين پيدا ڪن ٿا، الله جي سمجهه ايندي آهي انسان کي ۽ اسان ان کي چئون ٿا ته ريسرچ سائنس ٿي ڪري پر رب ان ۾ شامل آهي. هي ڪيڏيون سواريون هن پيدا ڪيون آهن. پر چئي ٿو جيڪڏهن ڏسو نه توهان اڃا به اثر نٿا وٺو، هي قرآن جو قلب ياسين به توهان جي قلب تي اثر نٿي ڪري پوء چئين ڀلا پوء مان ڇا ڪيان؟ پر جيڪڏهن اهو به چئي ٿو هڪڙي پاسيبلٽي آهي، ڪهڙي پاسيبلٽي آهي؟ ان نشاء جيڪڏهن اسان چاهيون نغرقهم ته انهن کي ٻوڙي ڇڏيون فلا صريخ لهم ولا هم ينقذون نه انهن جي ڪير رڙ ٻڌي ۽ نه انهن کي ڪير بچائي. هاڻي هتي ٻوڙڻ جو مطلب ته جهاز ڪيرايون، ريل گاڏي ٽڪرايون، ڪار جا ايڪسيڊنٽ ڪيون، اهي سڀ ڪري سگهي ٿو. الا رحمة منا پر جيڪڏهن مان نه ٿو ڪيان ته اها منهنجي رحمت آهي توهان جي مٿان ومتاعا الي حين ۽ ٻيو ته اڃا توهان جو ٽائيم پورو ڪونه ٿيو آهي. معنيٰ ڪنهن وقت تائين توهان کي مان ڇڏيان ٿو. جڏهن وقت پورو ٿيندو، اها ساڳي سواري جنهن تي توهان فخر ٿا ڪيو، اها توهان جي موت جو سبب بنجي ويندي. واذا قيل لهم اتقوا ما بين ايديڪم وما خلفڪم چئي ٿو ته توهان الله جي چوڻ تي هلو نه. جيڪڏهن انهن کي چئجي ٿو ته هي جيڪو قرآن ۾ ۽ الله جي رسول جي سنت توهان کي سيکاري ٿي ته ملڪ ۾ انصاف قائم ڪيو، رشوتون نه کائو، ٺڳيون نه ڪيو، غريب مسڪينن کي ٿاڻن ۾ وڏيرن جي چوڻ تي ڪٽيو نه، پوء اهو حرام ناهي ته جڏهن توهان کي چيو وڃي ٿو ته توهان الله تعاليٰ جي حڪمن تي هلو، ما بين ايديهم وخلفهم ۽ توهان جا جيڪي عمل آهن اڳتي موڪليو ٿا يا پويان موڪليو ٿا، لعلڪم ترحمون جيڪڏهن الله جي چوڻ تي هلندؤ ۽ الله کان ڊڄندو اهي ڪم نه ڪندو، لعلڪم ترحمون ته الله توهان جي مٿان رحم ڪندو. پر جيڪي نڀاڳ آهن انهن جي باري ۾ چئي ٿو، وما تاتيهم من آيات من آيات ربهم جڏهن به انهن کي قرآن جون ڪي آيتون ڏسجن ٿيون الا ڪو واعظ ڪجي ٿو الله الا ڪانوا عنها معرضين ته ڪن ئي ڪونه ٿا ڏين. ڏوڪڙن جي لاء ڪٽ ڪٽا، قبضا، ٻنين تي قبضا، ڪي ته وري وڏيرا ويهاريو ويٺا آهن مختيارڪار ۽ اسسٽنٽ ڪمشنر ڪي ڪي سڄو ڏينهن گهر ۾ اٿا ان کي ڪڪڙ پئي ٿا کارائن ۽ پوء وري لکندا ڪاغذ اي جيڪا زمين پئي آهي نه اها سائين اها سرڪاري آهي چيائين لک منهنجي بابي جي نالي تي سائين ان تي ماڻهو ويٺا آهن غريب مسڪين جا گهر آهن 60 70 سال کان ويٺا آهن مان پاڻ ئي لڏائيندوسان الله تعالي انهن ڪهڙن ماڻهن کي ڪيڏو ظلم ٿا ڪن بهرحال هاڻي اسان سوره ياسين جي آيت نمبر 45 تي پهتا آهيون انشاء الله تعالي وري سڀاڻي ان کي مڪمل ڪنداسين سبحان ربک رب العزت عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين.